سید ہاشمی ءِ شاعری ءَ مرگ ءِ ہیال ءُ تصور۔ نبشتہ کار رحیم مہر بلوچ۔ بنی آدم چہ وتی بوتن ءَ مرگ ءِ ساہگ ءَ زند کنت۔ زند ءُ مرگ ازلی ہمراہ انت۔ ہمک ساہدار آ مرگ ءِ ہاترا ودی بیت۔ اے راستی بنی آدم ءِ لاشعور ءِ المی بہرے جوڑ بوتگ۔ پمیشکا ہچ انسان چہ اے گواچن ءَ تتک نہ کنت۔ ہائیڈیگر گوشیت، انسان چہ مرگ ءِ سما ءَ وتا رکینت نہ کنت، پرچہ کہ آئی ہلاس بوؤکیں کازماس ءَ پہ مرگ ءَ لاچار انت۔ انسان اے کازماس ءِ تہا ہمے داب ءَ است ءُ موجود انت، چوش کہ کازماس نیستی ءِ اندر ءَ موجود انت۔ پمیشکا اشاناں ہمے مرگ ءِ سما ءَ چہ نوکیں ازم ءُ آرٹ، فلسفہ ءُ بنی آدم گری ءِ بندات کنگ کپیت۔ بیستمی کرن ءِ فلسفہ چو گروک ءَ چہ آزمان ءَ شہم نہ دنت، بلکیں زمین ءِ دامن ءَ چو مار ءِ پیما گر انت۔ اے مار وتی جند ءِ زاراں ہزینتگ۔ مروچی ازم پلانی داب ءَ ڈولدار نہ انت، بلکیں یک انچیں آدینکے ءِ پیما انت کہ انسان مرگ ءِ ترسناکیں دروشم ءَ ہمیشی ءِ اندر ءَ وتا سہل کنت۔ کازماس ءَ روایتی دلگوشی ءِ آس مرچی مرتگ۔ رنگ ءُ نورانی کاروان بے رنگ انت ءُ من تہاری ءَ ایر کپتگ۔ سرشون، بدایونی، 2002، تاکدیم 158۔ سینٹ جان پرس ءَ گوشتگ ات کہ ہست ءُ موجود ءَ دائمی جوڑ کنگ ءِ نام شاعری انت۔ اگاں اے گپ راست انت، گڑا مرگ ءِ سما ءَ ابید مروچی ہچ چیز ہست ءُ موجود نہ انت۔ وجودی فکر ءِ ردا نیستی ءُ مرگ ءِ ہیال وت ماں وتا نزیکی کن انت۔ وجودی مرگ ءَ وتی گواچن ءِ ردا اندری، سبجیکٹیو، فردی یا شخصی جیڑہ یے کہ ہچ رنگ ءَ دری بزاں آبجیکٹیو دروشم گپت نہ کنت۔ پہ مثال، اگاں یک مردمے بلوٹیت کہ دومی مردم ءِ جاہ ءَ بمریت، تہ چوش بوت نہ کنت۔ ہمک مردم ءَ وتی مرگ یا بہت ءُ نصیب ءِ وت دیمپان بوگ انت۔ وجودی مرگ چوش نہ وتی وڑ ءُ ڈول ءِ حساب ءَ نپری بزاں فردی جاورحال انت۔ پمیشکا پہ بنی آدم ءَ بنی ارزشتی داریت۔ پرچہ کہ مرگ انسان ءِ گورا وتی راستی ءَ گوں چہ بوتن ءَ آئی ءِ ہستی ءِ ہمراہ انت۔ پمیشکا ہائیڈیگر ءَ گوشتگ ات کہ ہمک انسان ءَ اے وجودی مرگ ءِ دیمپانی وتی ہمک ساہ کشگ ءَ گوں کنگ کپیت۔ بزاں دنیا ءَ موجودیں اے ہستی انچیں جہلیں چاتے ءِ وڑا انت کہ اودا گار ءُ بیگواہی ءِ بیم آئی ءِ پاس ءَ انت۔ اے ہستی گام پہ گام بیگواہی ءِ منزل ءِ نیمگ ءَ سفر جنان انت۔ چوش آ وتارا چہ وتی وجود ءَ درگمان کنت۔ چہ وتی ذات ءَ درگمان کنگ ءَ ابید ہم آ چہ مرگ ءِ بیم ءَ وتا رکینت نہ کنت۔ ہائیڈیگر ءِ گوشگ ءِ ردا طبی مرگ ءِ بیم انسانی وجود ءَ اچ وتا تچگ ءِ کسہاں آشکار کنت۔ پرچہ کہ وجودی مرگ ءِ بیم آئی ءِ گمان ءَ یک امکانی ءِ صورت ءَ ہست بیت۔ انسانی وجود ءَ پہ دردناکیں ءُ نہ سگوکیں راستی انت ءُ اشانی وجود وتی اندری ترس ءَ دری رنگے ءَ نفسیاتی ترسے ءِ دروشم ءَ بدل کنت۔ سرشون، قاضی قیصر الاسلام۔ روکپتی لبزانک مرگ ءِ ہمے سما ءَ ابدی دروشمے دئیگ ءِ جہد ءَ انت۔ ایشی ءِ تہا ہچ شکے نیست کہ مرگ ءِ سما ءَ دنیا ترسناک ءُ زندگی بے مانا جوڑ کرتگ۔ راستی ءِ شوہاز ءَ یک انچیں دنیایے جوڑ کتگ کہ ما گوں ایشی ءَ مہر کت نہ کنیں۔ راستی ءِ شوہاز ترس ءِ شبین جوڑ بوتگ۔ مانا ءِ شوہاز ءَ مارا چہ مانا ءَ دائمی زبہر کت ءُ رژنائی ءِ شوہاز ءَ ما چہ گاری ءِ ساہگ ءَ اوں زبہر بوتگیں۔ تہاری ءِ ساہگ ءِ وجود ءَ اوں سگت نہ کنیں۔ انسان انچیں دنیایے ءَ آگہ انت کہ وت واب ءِ چادر ءَ پتاتگ۔ انسان اوں دائمی واب ءِ بہرے ات کہ یک ترسناکیں وابے ءَ پدرہ انت۔ ہمے ترسناکیں واب ایشی ءِ جند ءِ سما ات کہ بیستمی کرن ءَ مرگ ءِ سما ءَ بدل۔ سرشون، بدایونی۔ سید ہاشمی ءِ شاعری ءَ ہوں ہستی ءُ نیستی، زند ءُ مرگ ءِ جیڑہ ءُ جستانی بابت ءَ بازیں رنگ ءُ دروشم ءُ ہیال ساچی کنگ بوتگ۔ بازیں جاہاں سید ءِ گورا مرگ لس بزاں طبی دروشم گیپت۔ وجودی مرگ ءِ تصور ہم درائی دنت۔ و دگہ باز جاہاں آ وتی ہست و نیست ءَ گوں آنل ءَ بندوک کنت۔ چوشی ءَ زانگ بیت کہ سید ءِ شاعری و آس دستونکانی اندر ءَ مرگ یک دائمی سرحال و بنگپے ءِ رد ءَ سفر کنت۔ نگد ءِ نفسیاتی دبستان ءَ ساچشت ءِ پژدر ءَ کلمکار ءِ نفسیاتی جیڑہانی باپشت ءَ اکر ءِ مانا شوہازگ بنت۔ چارگ و تپاسگ بیت کہ نبشتہ کارے ءِ گورا آسیں لبزانی تکرار یا آسیں سرحال و بنگپے ءِ درانگاز یک پیم ءَ پرچا کنگ بیت۔ نگدی تپاس ءِ اے کرد ءَ شخصی احوال یا کیئر اسٹڈی گوشنت کہ چرے رہبند ءَ کجام ہم نبشتہ کارے ءِ گورا آسیں پدکرد و عواملانی نفسیاتی تجزیہ کنگ بیت۔ سید ہاشمی ءِ گورا مرگ ءِ سرحال ءِ اگاں نفسیاتی تجزیہ کنگ بیت، تہ زانگ بیت کہ ایشی ءِ بنی سوب و علت آئی ءِ نادراہی انت۔ آئی ءِ زند ءِ مزنیں بارے ٹی بی ءِ نادراہی ءِ آماچ بوگ ءِ سوب ءَ ماں نادراہ جاہاں گوستگ۔ کراچی، انڈیا و بحرین ءِ ٹی بی سینٹوریم ءَ گوں نہ سگوکیں درد و تورشت ءَ مرگ و زند ءِ کشمکش ءَ بوتگ۔ نہنگیں درد منا پیچنت و درداں من پیچاں، کہ نہ سند و نہ کٹوکیں تیل ءِ پالیچاں۔ چرے جاوراں آ دم پہ ساہت مرگ ءِ دیمپان بوتگ۔ زند وتی بے مانائی ءَ گوں پدر بوان بوتگ۔ ہمے مارشت ءَ آئرا گوں مرگ ءَ پیڑاہگ ءِ راہ ءَ برتگ۔ آئی ءَ زانتگ کہ مرگ گواچن انت، راستی انت، چہ ایشی ءَ تچگ و جہگ نہ بیت، بلکیں پہ بامردی ایشی ءِ دیمپانی کنگی انت۔ مرگ ءِ ہمے سما ءَ آئی ءِ سرجمیں وجود انگر کرتگ۔ آئی ءَ ہمے راستی ءَ را وجودی رنگ ءَ زرتگ و وتی ہستی ءِ درانگاز و ابدمان کنگ ءِ ہنر ہیل کرتگ۔ پہ گلیں مرگ ءِ تہلیاں نوشاں، وشدلیں زند پہ من تاوان انت۔ آئی ءَ اے سنچ و سما بوتگ کہ مرگ تہنا جونی حساب ءَ چہ اے دنیا ءَ پردگ کنگ ءِ نام انت۔ پہ دائمی ہست و نمیران بوگ ءَ ہستی چو ڈیوا ءَ بالگ لوٹیت۔ ہمے مارشت ءَ آئرا گوں مرگ ءَ دیمپان بوگ و زند ءَ مانادار کنگ ءِ توان و آٹیگ بکشاتگ۔ پمیشکا ما گندیں کہ نہنگ و نری دردانی تورشت و نادراہی ءِ پدگر و کشاں ماں پمیشکا ما گندیں کہ نہنگ و نری دردانی تورشت و نادراہی ءِ پدگر و کشاں مان نیاریت، بلکیں وتی نشان کتگیں منزل و واہگانی سرجمی ءَ پہ شپ و روچاں یک کنت و زند ءَ نوکیں مانا و نوکیں داب و دروشمے دئیگ ءِ جہد ءَ دزگلائش بیت۔ چہ زند ءَ بیزاری و مرگ ءِ واہشت ءِ پدا سید ءِ گورا دیما اتکگیں شعرانی اندر ءَ قنوطیت کم گندگ بیت، بلکیں چوشیں توامیں شعر رجائیت انت کہ اودا اوست و امیتانی چراگ رژنا گندگ ءَ کاینت۔ آ دو دیمی درد و رنجانی ہستی ءَ ابید ہم چہ زند ءَ بیزاری نہ بیت۔ زمانگ ءِ بے مہری، نادراہی، درد و تورشت، مرگ ءِ ہیال و تصور ءَ آئرا چہ تہا پروشتگ ات، بلے انچیں سنچ و سمائی بکشاتگ کہ آئی ءَ اے توامیں دردناکیں جاوراں نوکیں مانائی دروشمے دئیگ ءِ جہد کرتگ۔ نہ کنت مرگ ءِ شلیں ہور ترونگلینت منا، کہ زند ءِ کورم ءِ آسا چو کریچ و اگریچاں۔ اے شعر انچو وتی مانا شایگانی ءِ حساب ءَ مزنیں شعرے، ہمے پیما ہیال و بنگپ و ازم درشانی ءِ ردا ہم گپ و باوست ءِ بازیں جہت و پہنات داریت۔ ادا ترونگلینتگ ءِ مانا فریز کنگ، منجمد، ساکت، گار و بیگواہ کنگ انت۔ بزاں مرگ ءِ شلیں ہور منا گار و بیگواہ کت نہ کنت، پرچے کہ من کریچ و اگریچیں ہما درچک ءِ مثال ءَ اوں کہ مرگ ءِ شلگ و گوارگ منی ہستی، برانز، گرمی و حرارت ءَ ہچ ہلاس کت نہ کنت۔ اے شعر ءِ اندر ءَ کورم برانز و حرارت ءِ مانا ءَ کار گرگ بوتگ کہ وت زند ءِ چیدگ انت۔ اگاں وجودی حساب ءَ شعر مانا کنگ بیت تہ ایشی مانا ءُ بزانت ہمیش بیت کہ ہستی ءِ سنچ ءُ سما انچو ودتگ ءُ توانا بوتگ، زند ءِ راز ءُ اسرار انچو بوتکگ ءُ پدر بوتگ انت کہ مرگ نوں ہچ وڑا اے ہستی ءَ پناہ کت نہ کنت، گار ءُ بیگواہ کت نہ کنت۔ یک انچیں دائمی ءُ ابدمانیں دروشمے گپتگ کہ اے ہستی بزاں بیئنگ ءِ فنا بوگ دروگ انت۔ اے زند شیرجتیں اندوہاں کرمچ کرتگ۔ اے زند شیرجتیں اندوہاں کرمچ کرتگ۔ پہ مستیں مرگے ءِ وشتک ءَ سیاہ مار میچاں۔ زند ءِ بے ثباتی، ڈکھ ءُ عذاب ءِ چد ءُ بیمناکتریں دروشم دگہ کجام بوت کنت؟ درد ءُ اندوہ ءِ شدت ءَ لبزانی دروشم ءَ درشانی ءِ ہنر ءِ اندر ءَ ہما درد ءُ تورشت ءَ کہ نبشتہ کار گوستگ، ہما تجربت وتی سرجمیں شکل ءُ گوناپ گپتگ۔ شیرجتیں اندوہ ءِ شعری جوڑشت ءِ اندر ءَ ہما زور ءُ شدت یا ہما رنج ءُ تورشت کہ شاعر ءَ مرتگ، سرجم ءَ شعری تجربت ءِ بہر جوڑ بوگ ءَ انت۔ سید ءِ شاعری ءِ مزنیں سپتے ایش ہم است کہ آ توری شعری جوڑشت سازی بہ کنت یا متروکیں لبز کارمرز بہ کنت، تاں دراہ آئی ءِ شعری تجربت ءِ بہر گمان ءَ دئینت۔ ہچ لبز ءُ جوڑشت ترپل ءُ بے مانا نہ بیت۔ اے شعر ءِ اندر ءَ لبز کریچ ءِ سرا غور بہ کن ئے تاں شعر ءِ مانائی شدت ءَ دو ہمینچو گیش کنان ءَ وانوک ءِ سرا شعر ءِ مانویت ءِ توامیں امکان ءُ باوستاں گوں ہوار رسانک ءِ در ءُ دروازگاں بوجیت۔ لبز کرمچ کہ متروکیں لبزے، بلے وہدے شعری جوڑشت شیرجتیں اندوہ ءَ گوں ہوار کپتگ تہ چینکس مانا ءِ در بوجگ ءَ انت۔ شاعر ءِ ہیال یا جبزگ ءُ مارشت ءَ چون پہ جوانی دیما آرگ ءِ سوب جوڑ بوگ ءَ انت۔ گوشنت کرگ وہدے مچگ ءَ ایر کپیت تہ ماہیگ ءِ تہ ءِ شیر ءِ گڈی ترمپ ءَ داں نہ وارت تہ ہچ یلہ ئے نہ دنت۔ ادا زندے ءِ شیرجتیں اندوہانی کرمچ کنگ ءِ تصور ءُ ہیال چچو گمناکیں جاورے ودی کنگ ءَ انت۔ پمیشکا شاعر مستیں مرگے ءِ وش اتک ءَ باڑہ انت۔ غور بہ کن ات کہ لس مرگے نہ، بلکیں مستیں مرگے ءِ واہگدار انت ءُ پدا جبزگ ءِ زور ءُ شدت ءَ ہم سرجم ءَ دیم ءَ آرگ ءَ انت۔ بگندے کسے بگوشیت کہ شاعر ادا قنوطیت یا مایوسی ءِ آماچ بوگ ءَ انت۔ نی گڑا جست اش انت کہ وہدے یک مردمے کہ چشیں کریابیں جاورے ءَ گوزگ ءَ بیت کہ زند آئرا ہمک تک ءَ شیشلینگ ءُ شنگینگ ءَ بہ بیت ءُ درد ءُ تورشت وتی گڈی سیمسراں سر بہ بنت، تہ مرگ ءِ وش اتک ءَ ابید دگہ کجام راہ انت کہ یک بے وس ءُ لاچاریں انسانے ءَ پہ پشت کپیت؟ وہدے کہ زمانگ ءِ تب ءُ رویہ چوش بیت کہ جیگ پہ جیگ انت پہ منی ہادروگ ءَ، جیگ پہ جیگ انت پہ منی ہادروگ ءُ ایرجیگ کنگ ءَ، مرگ مرینت نہ کنت، زند زبرینت نہ کنت۔ یا گہتر انت مرگ چہ کوریں چمداری کہ وہی مستیں زند ءَ مرایت۔ سید ہاشمی ءِ شاعری ءَ باز جاہ ءَ چہ زند ءَ بیزاری ءِ درشان گندگ بیت۔ اے بیزاری زند ءِ راستیں ءُ تہلیں تجربت ءُ بیمناکیں عکس ءُ دروشم ءِ پجار ءَ آئرا داتگ۔ چو کہ سرا گوشگ بوتگ ات کہ آ دو دیمی دردانی آماچ بوتگ۔ یکے جند ءِ نادراہی ءُ نگیگی، تہ دومی نیمگ ءَ زمانگ ءِ بے مہری ءُ بے تبی ءِ رویہ آئرا مرگ دوستیں تبے بکشاتگ۔ زند ءِ ترنداپ ءِ کد ءَ بے کیف انت، مرگ ءِ زہراپ ءِ جہلگ ءَ نوشاں۔ یا مرگ ءِ وش اتکی ءُ امباز گرگ ہژگرد انت، کاریں زوراکیاں زندے پہ ردی شنگینتگ۔ سید ءِ شاعری بید ءِ ہانل ءَ ناسرجم انت۔ سید ءِ زند ءِ مستریں اوست ءُ چیدگ ہانل انت۔ ہانل آئی ءِ شاعری ءَ چیدگی دروشم ہم گیپت۔ گوشت ءُ پوست ءِ انسانی ءِ داب ءَ ہم پدر بیت۔ تچکیں گپے کہ سید ءَ وتی آئیڈیل ہمائی ءِ جند ءُ ذات ءَ را کرتگ۔ مرگ ءُ زند ءِ بازیں ہیال ءُ تصور آئی ءِ گورا گوں ہانل ءِ بچکند ءُ مرک ءِ مجینگ ءَ بندوک گندگ ءَ کاینت۔ گر ءُ کشیں مرگ ءُ زند ءَ مج ءُ دنزاں دور دنتیں۔ پہ نزانتکاری برکہ ءَ پہ دمانے ءَ بجینگ۔ سید مرگ ہم ترا زہینت نہ کنت، ساہت ہمگرنچیں گوں گلیں ہانل۔ ساہوں تیجار کنت گوں ہانل ءِ دیدار ءَ سید، یک برے موہ بدنت مئے اگاں گوں کپتگیں زند۔ مرگ شومان انت کہ ارواہ منی ہانل ءِ ہمراہی ءَ پیسر شتگ۔ نہ بارت انت مرگ ءِ زہری ہانل ءِ گرانیں گماں باجے، چہ درستیں تالیاں تئی ہاترا تنگے گراں مرچی۔ چرے شعری درور ءُ اشانی تپاس ءَ زانگ بیت کہ سید ءِ دستونکانی اندر ءَ ہستی ءُ نیستی، مرگ ءُ زند ءِ راستی ءُ گواچن ءِ بابت ءَ ہیال درشانی ءِ بازیں درور ءُ مثال است انت۔ آ وتی وجود بزاں بینگ ءِ سرپدیں ازمکارے ءِ ردا وتی ساچشتانی تہا یک انچیں شکلے ءَ پدر ءُ سہرا بوگ ءَ انت کہ آ فردی ءُ شخصی جیڑہے بوگ ءَ ابید ہم ہواریں انسانی جیڑہ ءُ المیہ ءِ رنگ ءَ دیما آیگ ءَ انت۔ سید ہاشمی وتی ہستی، وتی فردی ءُ شخصی جیڑہ، ہستی ءُ نیستی، مرگ ءُ زند ءِ بابت ءَ وتی ہیال ءُ مارشت ءُ جبزگ ءُ لیکہاناں وجودی رنگ ءَ شعر ءِ جمالیاتی پہنات ءَ نگاہ کنان ءَ یک مزنیں ساچشتکارے ءِ بستار ءَ دیما آرگ ءَ سرجم ءَ سوبین بوتگ۔ زند اشکندیں چار گام نہ بوت، مرگ ءِ پہناتاں شاہ گام کناں۔ تاکبند گدار، پسنی تاک 12 ءِ منت ءَ۔ کتاب زباد بوئیں ہانل، رد ءُ بند صادق صبا، اولی چاپ مئی 2022، شعبہ بلوچی، جامعہ بلوچستان، کوئٹہ۔ History maker Balochi.